تو ما نورت الشاليه. تو ما نورت الشاليه. ايه انت ما عندكم احساس. اوعى. ها؟ ما عندكم احساس انت. شلون يعني ما عنده احساس؟ ما عنده احساس، احساس ما عندكم احساس انت. انت عندك احساس؟ موجود والله. موجود. عايز موجود. لا ممكن تروحون تتعشون، ما تقولون بيجون ناس لنا، نروح نطلع نتعشى وياهم شيء. لا يبا، احنا رايحين نشتغل، رايحين نسوي شغل، ما تغدينا، خلصنا شغلنا، حولنا ورحنا ناكل. ايه استنيتوني، كلمتوني، قلتوا تعال يا جبوري. وشاف اكل. خلاص. هو الفكرة شنو؟ يعني ان هذا يعني وليد كان ها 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 وليد ماله؟ وليد اول مرة يروح المطعم، انت اللي قلت. هو يعني المثل شو يقول؟ ايوه عمتك اخت ابوك. يا لهوي على المثل، تكلم عن المثل، انت هتطلع عشان المثل ده. يا ابوي قلنا لك ما تقدينا، تفهم ولا ما تفهم؟ ما تقدينا ورايحين نشتغل، خلصنا شفنا المطعم 4 دقائق جنبنا، قلنا دقيت خلنا ندق على جبوري، اقول له وجبوري 1000 مطعم جاي في الطريق يا ابوي، وقف اكل يا اخي. لا ابغي اياكم ولا ابغي نتغدى جماعي لحالي انا اكل. خلاص مرة ثانية، مرة ثانية، مرة ثانية، وهذا ها. والله يا ابو ريان انا استنيت واخذتوني اياك، دقيتوا علي. حاضر حاضر. طب ما بستوش ليه من الاول؟ مستني يعمل الفقرة دي بعدين تبوسوا من الاول. عارف انا شوف ابو دحيم وهذا يموتون في بوسة الراس. ليه بس احترام وتقدير. اعرف، لانه شوف اذا شيء اندال يدل على قلة احترام، ما في احد يحترمه. يعني الا يعني هو الفكرة ان انتم حبيين، يعني انتم اسلوبكم مع اللي حوالينكم انه يعني طق ما في جواب. ما في جواب. عجبتني. انا نروح ناكل لنا شيء سندويش صمولي ولا شيء. شكل صمولي. شوف البلية ذول عمك منفس. منفس. ليش تعادل الهلال؟ ومنذ الهلال لما يتعادل. اي والله. وانت بعد صدق ليش ما تقول لي وانت تروح المطعم؟ لا لا انا قلت لك انا هو كان نسيه على فكرة، بس افتكر دلوقتي. ايوه ليش ما تدق عليه؟ ما تدق جواد قول لي قم جبوري تعال تعشى ويانا. راحت ليش؟ خلاص لا ترادد جبوري، لا ترادد جبوري تخليه يعصب. والله العظيم. بس يعني انت عجيب عجيب بس حق بطنك ما تعرف. خليك عنا انت، خليك عنا، خليك عنا. راح حاولت واسي بعمره. يا وش اقول لك من العب يا تحمى انت ما تفهم ما ذا اللي شكلك. ايوه شنبات اقسم بالله كذا وقف. شايفها؟ والله ترى من ساعة زي كذا لا يكلمني. علي علي واسع. والله واسع. ايوه انا راح بس. عسى ما شر ولد عمي. لا بس مسكين بعد. والله بعمري قلبي قلبي علي قلبي يا قلبي يا يبا. غلا الدوري، غلا الاتحاد، طربي يبا طار. لا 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 اقول لك واسع واسع. يا هذا واسع. اقول تب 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 تسكت والله العظيم لا تخليني اقوم افتشك انا. شو اسوي؟ تسكت تسكت. جالس اوسي. لا توسيني! لا توسيني، تبي افتشك انا ما اقوم افتشك. لا تخليني اقوم افتشك انا. شو اسوي؟ تسكت تسكت. جالس اوسي. لا توسيني! لا توسيني، تبي افتشك انا ما اقوم افتشك. لا تفشه لا تفشه. بدون فشاش بدون فشاش. لا بس انا لا ما اتكلم والله اكلم والله اكلم. لا تفشه بدون فشاش بدون فشاش. لا بس انا لا ما اتكلم والله اكلم والله اكلم. منقهر انا منقهر. انا اجي قبل المباراة قبل يوم. يوم يمتعوني يوم ثاني يجيبون العيد. لا إيه. ما يجي، ما يمشي، ما يمشي عادل. لا ما في هو الكورة كذا ترى. لا ما الكورة، لا لاعبين خلاص. لا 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 لهجات الملايين يركونها خلاص، يصب بارد عندهم، مثل الفلوس عندهم اخبار. ما يحس. انا اتعذب، انا يجيني الضغط، انا يجيني السكر، بلا ما يجيني. ليش؟ انت الفلوس حتى في جيبك وانا اتمرمر ليش؟ العب العب، حاسس قيمة فلوسك اللي انت ماخذها ذي، اللي ماخذ الفلوس اللي قاعد تلعب فيها، ابي احس فيها انا. ليش؟ بس قلت له بعدين تضحك، بس انا ماني بهي، انا قاعد اشكي لك انا، وانا قاعد اسمع، قاعد تدادع، قاعد تدادع وما تسمعني. ايه كيف عندك؟ قلع. ايش فيه الحمدان؟ انا سمعت الاسم الحمدان. الحمدان ايش فيه الحمدان؟ ما ولا بريال حطه يلعب انا في الملعب ده. وما لعب ترى. ما لعب. ليش ما لعبها هو؟ ليش ما لعبها؟ انت ايش تبي؟ تلعب لعبه ولا ما تبي لعبه ولا شو؟ انا ما لعبك، لعبها بس جلس كم يا اخي، قام يلعب التشكيلة ذي. خلاص عطنا فلوس في جيبه وهو استغنى. شوف الفقير استغنى ايش يصير؟ شو يصير؟ يصير يطقع على شو يسمونه ذي، شو يسمونه ذي، يفهمون العالم. بس خلاص خذ فلوسه هو، خلاص ما معاه رجال. شوف فلوسه، فاز الهلال ما فاز الهلال بس. تعال الالعاب يسوي لي زي كذا، بس خذي خلاص ينهزم الهلال عادي، يروح بيته يرقد. ما شنو يصير؟ ما انا معادل. وهو حلم بالاهداف اللي جاوا، الاهداف اصابعك هي اصابعي زي كذا، اصابعي زي كذا، اصابعي هو مخلوقين زي كذا، اصابعي بالطعجين. اعصابك اعصابك. لازم تهدي، لازم تهدي، مو بزين لصحتك هذا. ليش هدي؟ لان الكرة هي كذا، الكرة تخيل ان كل مباراة تخش هذا وانت ضامن الفوز، تحس بالمتعة. اي احس بالمتعة، لان انا سامي متعود على الفوز، وانا سامي طبع ما اشبه، احب كاس الملك، احب كاس السوبر، احب كاس الدوري وكاس اسيا، كلهم ابيهم انا ذيلي. وانا مع الاخر بالظبط. يعني انا برضه احب الزمالك ياخد كل البطولات كلها ولا خد شيء طبعا. تحب ياخذ بس ما اخذ شيء. احب ياخذ من حقي ان انا انجلط. إيه. انا انسان احب الفوز. صح. بس الحمدان يعني ليش ضيع البلنتي؟ قم العبها. متاكد انك اتفرجت على الماتش اساسا؟ لا ترى اتفرجت على الماتش، نفيس ضيع البلنتي. ما علينا، تروق روق. والمثل شو يقول؟ شو يقول؟ شو يقول هذا؟ يا احنا تضحك الدنيا ما تسوى. انا المثل، انا عشان متعود على المثل. شنو بيقول المثل؟ انا ترى مستغرب انك تحب كرة القدم والله جد. يعني انت المفروض ذي ايش اسمه؟ عرفت ايه؟ تبي يلعبون فيه كرة. شلون يلعبونها كذا هي صح؟ كذا يلعبون. صم. لتي لتي طار فيها، طار بالدوري لتي. قد ما ونجي. لا طار. وها ولا ما اخذها الهلال. اسمعني انت الحين، احنا متفقين انا والانسة ان احنا يقول لي انسه ما تحكي نفسك يا جدع انت، ان احنا نروح السينما، تقوم تغير جو، تنسى الخسارة او هذا، تروح يعني السينما تستمتع. في فيلم نازل يحبه وليد. ربنا انجليزي. لا انجليزي انجليزي. انا عمري حكيت انا مع واحد مع فاق، شلون اروح انا اتابع انا اطلع زي كذا وانا شافها ما انا لا يفهم انجليش ولا اعرف يقرا. المشكلة انا بترجم لك في الحالتين، في العربي وفي الانجليزي. خلاص انا بيترجم لك ابو حمزة. ترجم لي ايه؟ ايه خليني اغير نفسي من الهلال والله. ايه قم رفع ضغطي. قم يا عمري قم قم. يلا يا بيه. تعرف انا لو منك ما ترجم. ليه ابو عمل ايه الواد ده؟ شو اللي معاه ما ليه؟ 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 انا ما سويت لك شيء والله العظيم يا ولي، والله ما سويت لك شيء. انا حتى ممكن تقول اخوي. تقول لي يابا بيني الحقيقة يابا، بدل ما انا قاعد زي اللوح كده. قول لي عمل ايه الواد ده؟ شفت اللي انا قلته اخر شيء؟ لا وين بقى؟ انه يعني هو انه ابو عمره يعني انا قايل له كذا، كان مجرد بس انه ارجع له. يعني هو اللي عمله صحيح. ومبسوط ومعيد والدنيا مو بشايلته. اوطى منك ما شفتش وما فيش ترجمه. اتكل على الله. شوف حد يترجمنا. على طول صدق انا ما رايح انا. خلاص. من يترجم لي؟ أوه، يمزح معك والله انه يحبك. حتى لو جيت انا دائما كذا اقول له تحمل وكذا والطعميه وما ادري وش، يقول لي ما اقدر، هذا تعرف شو يسميني؟ فاقول له انا شو يسميك؟ شو يسميك؟ سيطرة. يقول ما اعطيني لا وكذا والطعميه وما ادري وش، يقول لي ما اقدر، هذا تعرف شو يسميني؟ فاقول له انا شو يسميك؟ شو يسميك؟ سيطرة. يقول ما اعطيني لقب. ترى ابو وليد مطلع لقب حق ابو عمره انه اسمه شنو؟ السيطرة. يعني ادي له حب. تعال تعال يا يلا. الحين ابو عمره السيطرة، ابو ريان الصفرة. ها؟ الصفرة العطية. اي صحيح. ابو العطايط. انت عطيت ابو العطيط. براطم هذيك قلته خلصان. جالك هو اللي قال، هو اللي قال، والله ما قلت حاجة، هو اللي قال، والله ما قلت حاجة. العالم دي يابا خلاص عرفت المفتاح معاهم، اشتم فيه وبعدين خلصت الليلة. يلا نروح سينما. يابا تجيبنا هناك. يلا تفضل تفضل، تروح معنا؟ فيك النوم؟ راح ارقد، راح نام. وانت بتروح سينما ولا ما؟ كل شوية بعد شوية رايحين متعشين ولا دقيتوا علي ولا قلت لي. وانت بتروح؟ يلا مشينا. يلا قم اكلك في السينما. قم. شو اسمه توكلني ما اكل. السينما فيه برجر، فيه دنيا، فيه كل شيء. ايش فيك انت في الرياض؟ قم. ايه حتى لو تبي ورستد. والله. ايه وصوتك المبحوح شو يقول؟ لا منك حكيت. ايه عاد هالبحه حكايتها حكاية. يلا. كابتن يلا قم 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 قم. اللي صار؟ ها؟ اللي صار؟ شو اللي صار؟ اشرح له. ايش على الفيلم؟ نتعب واحنا نتابع ولا قم يا عمي قم. انتهى. ها؟ ايه انتهى. قم قم قم. الله يخلف عليها بس. ها؟ جاي يتعشى. شلون؟ جاي يتعشى. كم يا عمري كم؟ قوم يا ضنايا، قوم يا في اشكال في السيما دي، في اشكال. قوم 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 حبيبي قوم. يا سيد. يلا تفضل تفضل يا عمري. احلف. لا اله الا الله. بيلم اسفلت السيما.